انشاءاللہ ݙو جملے ماشاءاللہ دے میں ہک پیغام ݙیوݨا چاہنداں، زیادہ دیر نہیں، دعا کرو تہاݙیاں ساݙیاں ملاقاتاں ہوندیاں رہن۔ خدا ہمیشہ تہاکوں زندہ و سلامت رکھے۔ امام نے ایک جملہ ادا کیتا ہے، میں آلریڈی آکھیا، ݙیکھو، ذہن وچ ایک ڳالھ رکھا ہے، اگر تساں نماز کوں بھل ڳئے، تساں نماز دی پابندی نہ کیتی، اور میں ݙوجھا جملہ آکھاں، مسجد ہی ٻیٹھے ہیں، قسم بخدا ہے، روایات دے مسلمات جملے، امام سجاد علیہ السلام دے والد واپس، واپس والے مخدوم صاحب، ایویں شعر پڑھدا کھڑا سݨا، اتھاں ہک شخص ٻیٹھا جیندی ݙاڑھی منی ہوئی ہے۔ اوئے ہوئے، اللہ اکبر۔ ہیں؟ اندرے حسین دے مشن کوں سمجھ، مقصد کوں سمجھ۔ ودئی اتھائیں ہوویں تے تیکوں حسینیت دا پتہ ہی۔ اوئے ہوئے، اللہ اکبر۔ اڄ وی لوکاں کوں علم کوئی نہیں۔ اچھا، او جو ٻیٹھا تے امام اٹھے نا، خدا شاہد ہے منہ ڈال ہے نے۔ امام فرمائے، توں نہ رو، تیݙا ہک آنسو میکوں ایویں تکلیف پیا ݙیندے جیویں میݙے سامݨے ہݨ شمر میݙے بابے دے سینے تے ٻہہ کے خنجر۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سب پرواہ ہی کوئی۔ ہائے۔ اساں روندے ودے ہیں امام حسین علیہ السلام کوں، اور ولا انہاں کوں تکلیف بھی دے رہے ہیں۔ بھئی، اے ایسے مسائل ہن جیڑھے بندہ آہندا ہے، تہاݙے قصور نہیں، اے قصور ہے بانیان دا، اے قصور ہے جیڑھا پڑھݨ والا ہے۔ ہݨ ݙیکھو، میں کہیں دی نہیں کر رہیا، میکوں معاف کرائے، کہ اللہ گواہ ہے، مسجد ہے، پہلے ݙینہہ کول خدا دے بندے، لوگوں کوں کہیں شے ݙیو، حسینیت۔ جی۔ اور تساں ہک ہک شے کوں پڑھو، جی، جی۔ تاکہ علم دا دور ہے، لوگاں کوں ݙسو حسینیت ہے کیا؟ جی۔ کیا؟ تاکہ اپݨیاں نسلاں کوں بدلو، اپݨی فکر بدلو، اپݨی سوچ بدلو۔ اور تہاݙے تے واجب ہے، لوگاں کوں جہنم کول بچاؤ۔ واہ، واہ، واہ۔ کون بچیسی؟ جی۔ قوا انفسکم واہلیکم نارا۔ علی والا، تیرے دامن وچ اللہ نے جو علی جیسا امام رکھا ہے، تیں بچاوݨا ہے نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا ہے؟ نہ بچاوݨا کیا ہے؟ جہنم کول کون بچیسی؟ جی، جی۔ جیندا امام نجات ݙیوݨ والا ہوسی یا جیندا اپݨے ڈُبا ہویا ہوسی، او بچیسی؟ ہاں، نہیں بچا۔ وہ تو نہیں بچا۔ بھائی، اللہ نے جو تیکوں جنت ونڈݨ والے، جنت دے سردار، ہیں، آب کوثر پلاوݨ والے، لواء الحمد چاوݨ والے، زمین تے ملائکہ جنہاں دا آخری گھراں دا طواف کرے۔ اللہ نے تیکوں عطا کیتے کہ میکوں کیتے؟ نہیں۔ اچھا، تیکوں جو عطا کیتے نا، بھئی لوکاں تاں ݙٹھے ہی نہیں۔ ہیں، کئی دفعہ کہ انسان حیران دی دنیا چ ونڄ کری گم ہو ونڄے۔ اے ہو سڳدا ہے؟ بھئی جناب سیدہ زہرا سلام اللہ علیہا۔ محمد آل محمد۔ ہیں، ایسی کنیز اللہ نے عطا فرمائی۔ تو اس واسطے امام ساریاں قربانیاں ݙے کر کیوں روندے کھڑے ہیں؟ چار جملے فرمائے۔ بس یہ چار سݨ ڳئے۔ سبحان اللہ۔ لیکن یہ یاد رکھیں، ایک جملہ آکھساں، ہاں، حسین دے علی اکبر دی جوانی دی قسم۔ ہائے، ہائے۔ میں تو ݙیکھ کے تو ایویں محبت رکھدا جیویں ہک شریف ماں دا ہکو پتر ہووے۔ کوئی عزادار۔ سارے جنوں کوں بڑی تکلیف ہوندی۔ میں تیکوں اللہ نے حسین جیہا امام ݙتا ہے، توں وی ݙاڑھی منے۔ ہائے، ہائے۔ تیرا حسین جیسا رہبر ہوئے۔ اور تیریاں ہیں، اس شوپر امام کوں تکلیف ݙینا۔ ہائے، ہائے، ہائے۔ اور تیرا حسین جیسا رہبر ہووے، ہیں، تے صبح سویرے تیرے بچے ستے ہوئے نظر آون، نہ مصلے تے نظر آون، نہ قرآن دی تلاوت تے نظر آون۔ اللہ اکبر۔ تیری مساجد دا اے حال ہووے۔